اڙي شورن جا جهڪيلو پاڻ کي سنڀاليو شوري جي آڏو نه جهڪ ڙي نه جهڪ نه جهڪ شوري جي ياري خواري تي. حضرت لوط عليه السلام جي قوم جا ڪتاب ته پڙ ٻڇڙا. اهڙا اهڙا بيان لکيل آهن خدا جو قسم جن شورن جي ڪڍ پنهنجي زندگي وڃائي رب ٿو ڏسي انهن جي آخرت به خراب هن دنيا ۾ به ذلت ۽ بربادي ٿو ڏي. اڙي بابا اهي شورا اهي آهن جيڪي پاڻ کي ٺاهي ڪمائڻ جي ڀوء کان توهان جي آڏو پيش ڪندا آهن ته اسان وڏا سهڻا آهيون. ٺاهڻ ڪم عورتن جو هوندو آهي، شورن جو نه هوندو آهي. مرد جو شان آهي پاڻ کي مرد ئي رکي نه جيڪڏهن مرد جو پاڻ کي ائين کدڙن وانگي رکي ته پوء اهو مرد ٿوري آهي. اري بابا جاڏي ويندي اهو شخص ياد ايندي. هڪ ڏينهن جي لاء سفر ۾ نڪرندي چوندي ته اهو جيئن گڏ سڄو ڌيان ان ڏي هوندئي. ڪا ڳالهه سمجهه ۾ نه ايندي، جنهن ڪم لاء ويو آهين اهو به صحيح طريقي سان نه ڪري سگهندي. بچو شورؤ بچو. نه وڃايو پنهنجي خوبصورت زندگي حسين نه وڃايو. هي هڪ جهڙا ڪپڙا بازار ۾ پائي گهمندا آهيو کل نه وٺندي اٿو؟ ٿورو هيڏي ته ڏس ناراض نه ٿجي حق سچ ٿو ڳالهايان خدا جو قسم کل نه وٺندي اٿو؟ کل نه وٺندي اٿو؟ ها اڳلن کي ڏيکاريندا آهيو ته اسان عاشق معاشق آهيون. چپ هيڏي هيڏي ڏس چپ عاشق معاشق. عاشق معشوق هل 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 اڃا پهرين شروعات آ بعد ۾ توکي ان جي پنهنجن سان به هاسڪاري به واسطا وڌائڻا پوندا پنهنجو پاڻ کي به نه سڃاڻي سگهندي ته مان ڪهڙي موڙ تي پهتو آهيان تون هل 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 ها چونپل به ان کي وٺي ٿو ڏيان هڪ جهڙي آلات جوان جي اولاد بي بي صبر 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 هل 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 اڳتي پٽ. اهڙو وقت ايندئي جو پاڻ کي گهروڙي بجاڙيندين ته واقعي ڪيو به ڇا ڪيو مان پاڻ سان؟ نه ڪيو پٽ اهڙي حرام پائي نه ڪيو. حضرت لوط عليه السلام جي قوم جا واقعا ته پڙهو، ڪتاب ته پڙهو. اهڙي ذلالپ ڏٺي آ انهن، اهڙي ذلالپ ڏٺي آ جو ان جا ٻچا به رلي ويا، انهن جا ٻچا به رلي ويا، پنهنجي ٻچن جي به نه ڪري سگهيا. آخر رب جي عذاب ۾ غرق ٿي ويا. دوست کي دوستي جي نظر سان ڏس، دوست کي جيڪڏهن ماڻهن کي ڏيکارڻ جي نظر سان کڻندي وڏو ذليل ٿيندي، وڏو خوار ٿيندي. هي ڏسڻ وارا ڪي چا توهان کي چڱو ٿوري سمجهندا آهن. ڏسڻ وارا چوندا آهن هي ڏس ڀا کريو ٿي شورو، کريو ٿي. قد ڏسيس، هاٺي ڏسيس، اهي به بازار ۾ گهمندا هوندا. اڙي شورا تون ڇو ٿو پاڻ کي ٺاهين ماين وانگي ٿو بڻائڙي، هان؟ ڪمائڻ جي بوء کان ائين ٿو ڪرين پاڻ کي؟ نه ڪر نه. نه ڪر ڙي مرد ٿي مرد ٿي خدا جو قسم مرد جو شان رب وڏو بلند رکيو اٿئي. مرد ٿي نه ڪر اهي ڪم گندا. هي عزت آ تنهنجي. اها هن مهل خبر نه ٿي پوي. اهو جڏهن تنهنجو حسن اهو ختم ٿيندو نه بعد ۾ آئيني جي آڏو پٽ اڙي گڙي بيهندي. پراڻا پراڻا فوٽو فيس بڪ تي شيئر ڪندي تون صبر ڪر. اهو وقت به ايندو. جنهن وقت ۾ علم لالي ته هر ڪوئي تنهنجي هيٺيائين وٺن ٿا نه، بعد ۾ ٿڪ به نه هڻندي پٽ. الله جو قسم، نه ڪيو اهڙي آرام پائي. هيڏي ڏس، ناراض نه ٿيجانء.